چل. السلام علیکم دوستو, تسی دیکھ رہے ہو سونا پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ساجد. دوستو سارے نال پہلے ساڈے چینل سونے پنجاب نو کرو سبسکرائب تے نال بیل آئیکن دے بٹن نو کر دو اوکے, تاکہ ساری ہر نویں آنے والی ویڈیو تہاڈے تک با آسانی پہنچ سکے. اج اسی تہاڈے واسطے دوستو پہلوں چوٹی لے کے آئے, کیمرامین صاحب تین چوٹی دکھا دے نے, بعد چ مالک نال گل کرنے. دوستو دیکھ لو ماشاءاللہ بڑی سیل ہے, اے دیکھ لو مٹھ پڑ دیندے تھن نے, ذرا جنہ نہیں ویل کردی بھیلدی ہوئے آ دیکھ لو, بھاویں بال نو بہا کے چولو, بڑی سیل چوٹی ہے, پہلن ہیگی ہے, چڈا بھی سونا. ادھروں ہی دکھاؤ کیمرامین سر, اے دوستو دیکھ لو ماشاء اللہ مٹھ پار دے تھن نے, ہلدی نہیں ہے, بڑی سیل چوٹی ہے, اے دیکھ لو تارا تو کی مارنیا نے, آخ آدھا دھد کیمرامین سر, تیرا کو اگوں بھی دکھاؤ چوٹی نے, پورا وجود بھی چوٹی کا دکھاؤ. اے دوستو دیکھ لو ماشاء اللہ مڑے ہوئے سنگھ نے, کالیاں شاہ اکھان نکی بوتھی ہے. ادھر دیکھو اے چچی انسان توڑ کے بھی ماڑا کوئی دکھاؤ نا, تھی پیر پور چیک کر لیے, کوئی مسئلہ نہ ہو پیروں پورا چ, وجود سے دوستو بالکل چھوٹی جی ہے, لیکن چھوٹی جی بھی ہے تو بڑی نسلی ہے, علاقے دی چھوٹی نہیں ہے, بالکل صحیح گل ہے. ذرا کو توڑ کے دکھاؤ نا, سپیر پور چیک کر لیے, چھوٹی داگا پیچھے چیک کر لیے, ادھر کیمرہ میں سر دیکھو, اے دوستو چھوٹی ہے, قیمت آپ ان کی معلوم کر لینے ہاں, بس لے آؤ, بس لے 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 آؤ, ہوں ذرا کو آ کے سن تھی ان کی قیمت دسو, قیمت بزرگ وہ دسنی ہے جیڑی کہ نا تسی اتے باندھ لو, باندھ لو کوئی مسئلہ نہیں, جنہ جو تسی سانو دینی زیادہ ساڈے نال تسی قیمت نہیں کرنی, قیمت اونی کرنی جو جنہ دی سانو تسی دے دینی ہے. کڑ مڑو اوپر ہٹ جا یار, بڑا شوق ہے تینوں انٹرنیٹ تے آن لگ گئے. ہاں جی بزرگو کی نام ہے جی تہاڈا؟ محمد اشرف. محمد اشرف ہے, ہاں جی ٹھیک ہے. محمد اشرف صاحب دسو اے کیڑی نسل دی ہے؟ اے جی نیلی دی لیندی چوٹی. نیلی دی ہے؟ نیلی دی. ٹھیک ہو گیا, دن کنے کو لیندی سون چے؟ دن 8 کٹ دی ہے. 8 8 10 8 9 8 9 دن کٹ دی ہے. دو دن دادا نال چھوٹی جی کنا کرے گی دودھ؟ چھوٹی ہے آرام نال پھڑ لو چگا کے 10 سے دودھ دے گی دو ٹائم, 2 ٹائم 12 سے. ٹھیک ہو گیا, تے دینی سانو کنے تو؟ 1,60,000 تو کٹ نہیں دینی. کٹ نہیں دینی؟ نہیں دینی. اچھا کہیں گے تھوڑا بہت پیار محبت, پیار محبت کر کے آکھے نہیں تو 2,000 2,000 نال کوئی فرق نہیں پیندا, 2,000 نال یا 3,000 نال کوئی فرق نہیں پیندا, نہ مہنگی ہوندی نہ سستی ہوندی, میں مول ہی تہاڈے نال او کیتا جڑی دین والا ہے. لوگ دوستو 1,60,000 قیمت کہہ رہے نے, پیار محبت بھی کہہ رہے نے, تھوڑا بہت وچ کرا گندے, پوری پوری قیمت مانگ رہے نے. تے اگر چاہے والی چوٹی کسے میرے دوست بھائی نو پسند آوے تے ساڈے نال رابطہ کرے, ساڈا رابطہ نمبر ہے 0304961234, ساڈا رابطہ نمبر ہے. تمزیل ساری نویں نویں ویڈیو ویکھن واسطے ساڈے سونے پنجاب نو کرو سبسکرائب, تے ملنے آ اگلی ویڈیو چ. اللہ حافظ.